کہ سن کچے کنا بار مسا پڑھدا میں بولا فرمایا کہ اے علی پانچ دس منٹ 15 منٹ بسم اللہ میں بولا فرمایا کہ اے علی جیڑا بندہ بھی تے علی ولی نہیں بنے گا میں اللہ تے اختیار کرے نا حرام زادے تے اس کو بند کر دے سلیمان کا تو اب کیا تیری امامت کا سمے جے میری معرفت رہ دے نا گل جڑی ادھوری ہے پوری کر گل ادھوری ہے پوری کر علی فرمائے سلیمان تیری معرفت کیا کہہ رہے جے اللہ میں تو ایک کہ آیا علی جڑا بندہ بھی تیری کو علی نہیں بنتا میں اختیار میں حرام زادہ تیرے بند کر میں کہ پروردگار ہاں اون بندہ تیرے اس بند کیوں کرا بندہ جو تیرا ہے مرد میدان گجدا ہے جس مرد دا شیراں والا جی ہووے جان جاوے کل ایمان پیچھے پر لبا اتے نہ سی ہووے او جڑا پاگلاں نو مندا ولی اللہ آپ پاگل نہ ہووے تے کی ہووے علی ولی نو مندا او بندہ جڑا بندہ حلال دا پی ہووے جبریل ہے توجہ
بابے جبرائیل دے بالکل سامنے رسول دا منبر ہوندا پچھوں سیداں دی حویلی آئی اد در بیان دروازہ ہا اتھوں شہزادے آویں نا نانے دی جھولی چ باہویں نا نبیاں دا سلطان واز فرماویا شہزادے ایک پے تو دیکھے نا تھراں نال تھلدے ہیں سراں نال سڑدے ہیں رسول بار بار پتراں دا منہ چومدا ہے اچانک زہرا دے پتراں دا ماحول تے نگاہ پئیے حسن جولی چ بیٹھی جاتے سجی جولی چ زانو تے حسن ہی کبھی زانو تو سر بس بیٹھا اندر کوئی نہ ہو میں مسائل تواری خاطر میں فضائل پڑھے میں کدی فضائل پڑھے تواری خاطر میں پڑھے ہن مسائل ہے ہن اندر کوئی نہ ہو اتھا بھی عبادت ہو جاسی تواری سجے زانو تے بیٹھا حسن ہی کبھی زانو تو سر اچانک حسن نانا نے گل پائے بہن پہ دربار کا ماحول آ نوازی بیٹھے ہیں رسول کے صحابی ہیں بھائی کا دربار آ گل اس بہن پہ سیدہ دے نانا اشارہ کرنے سے سمجھوتا چاند کوٹا لو عجیب
ਤੋਏ ਫਿਰਾਵਾ ਦਾ ਇਹ ਕਬੀਰਾ ਤੇ ਬਿਆ ਗਰੀਬ ਪਾਰੀ ਜਵਾਨੀ ਦੀ ਕਸਮ ਏ ਜਿਹੜਾ ਗਰੀਬ ਉਹਦਾ ਮਈਆ ਤੀਰਾ ਦਿਆ ਜਿਹੜਾ ਅਧੀਰਾ ਉਹਦਾ ਮਈਆ ਤੇ ਤੀਰਾ ਇੱਕ ਨੂੰ ਤੀਰ ਦਾ ਸੱਤਰ ਤੀਰਾ ਜਿਹਨੇ ਤੇ ਲੋਕਾ ਨਹੀਂ ਗਿਆ ਹੋਇਆ ਯਾਰ ਜਿਹੜਾ ਭੇੜੀ ਕੱਢ ਨਹੀਂ ਸਕਿਆ
ਸਾਡਾ
متا تم کہ قاسم دے داتا پے تیرے بابے دا آخری ویلا ہے متا ٹر ونجے میں گزے نہ پی لے دے سی آخری ٹائم ہے میں تیرے پیو دی نوکری کراں ون پھپیاں کو ساتھ ہاتھ ودا
ਫੇਰ ਦਾ ਕਦਾ ਸਿਆਤ ਰੱਖਿਆ ਦੇ ਮੈਂ ਟੁਰਿਆ ਵੇ ਦਾ ਜ਼ੈਨਬ ਦੀ ਪਰ ਦੋਈ ਬਾਜ਼ਾਰਾਂ ਖਿਆਲ ਕਰੇ ਬੇਗੈਰਤਾਂ ਦੇ ਦਰਬਾਰ ਚ ਜ਼ੈਨਬ ਦੇ ਖਿਆਲ ਕਰੇ ਮੇਰੀ ਜ਼ੈਨਬ ਰੁਲੇ ਨਹੀਂ ਕਮਾਲ ਹੈ ਤੁਹਾਡੀ ਕਮਾਲ ਹੈ ਤੁਹਾਡੀ ਜਿੰਦਾ ਹੱਥ ਹੋ ਗਈ ਹੈ ਤੁਹਾਡੀ ਮੌਲਾ ਤੋਂ ਜਜ਼ਾਏ ਖੈਰ ਦੇਵੇ ਕਰਕੇ
ਬੜ ਗਿਆ ਨੇੜੇ ਲਾਵਾ ਜਨਾਲਾ ਖੇਡਦਾ ਹੈ ਇਹ ਗੁਰਮਤਿ ਇੰਤਹਾ ਇੱਕ ਜੁਮਲੇ ਜਿਹੜਾ ਪੜਦਾ ਪਿਆ ਨਾਨੇ ਦੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਖੇਡਦਾ ਹੈ ਮੁਸਲਮਾਨ ਪਹਿਲੇ ਜਮਾਨ ਹੁਸੈਨ ਫਰਮਾਨ ਦਾ ਸਫਾ ਬਣਾਓ ਮੈਂ ਵਿਰਾ ਦਾ ਜਨਾਲਾ ਪੜਦਾ ਮੁਸਲਮਾਨ ਅਗੇ ਵਾਦ ਕੇ ਹਦਰ ਕਹਿਆ ਕਿ ਜਨਾਲਾ ਪੜਨਾ ਹੈ ਰੋਕਣ ਆਇਆ ਹੈ ਭਈਆ ਥਕਾ ਗਰੀਬ ਦੀ ਗੁਰਬਤ ਦੇਖੋ ਫੇਰੀ ਤੀਰ ਕੱਢੇ
میں جاتی تو تیر پھیری کدے نرائن فضا کر دی رہی ہے ماتم کر کے میدان لال